Une défaite toujours qui m'encolle aussi à mal, mais la physionomie de match, on ne mérite pas de gagner. C'est vrai, on est rentré à 10 minutes de jeu, ça va. Après 10 minutes de jeu, ça n'a pas marché. On est pressé, on s'est avec la fraîcheur de l'USMA. Avec ces matchs dans les jambes et tout, dans les jambes, les matchs dans les jambes, نجموا يديروا التفوق علينا. Mais il reste toujours un match où خسرناه. Maintenant, il faut préparer le prochain match mardi parce qu'on a 3 matchs في 6 أيام هذوما. Mardi, samedi prochain, il faut le préparer convenablement. ما نقولش j'ai pas reconnu mon équipe, ça n'a pas marché. Et après, نريحوا نشوفوا bien le match. On a نديروا les analyses تاعنا bien et tout. قلت لك en début à 10 minutes 7 minutes on était bien. Après نص يخرج يبريسي نص يريحيتو من هنايا. Ça c'est كيما نقولوا le bloc تاعنا كان un peu dispersé. C'est pour ça l'USMA ils ont profité في هذاك surtout le but après 43e minute de jeu. Un but كيما نقولوا assassin surtout avant قبل la mi-temps اللي زاد حطمنا شويه. يعني deuxième mi-temps دخلنا pour revenir في السكور وين on a préféré sortir. On a يعني درنا les changements beaucoup offensifs, mais ça n'a pas marché autour parce qu'on n'a pas marqué. Maintenant, il faut préparer le prochain match. Il faut tirer le leçon de هذا الماتش وشنو اللي مشى وشنو اللي ما مشاش باش نافونسيو لقدام ان شاء الله. بون الحمد لله يا ربي يعني وين فزنا بالمقابله هذه وين كانت على الاكستيريور وين كانت ديفات السمانه اللي فات في كوب لاكاف. الحمد لله لي جوار رياجاو عطاو قدموا الاضافه في المقابله هذه وين حققنا الانتصار الثاني على التوالي في البطوله. ونشكر اللاعبين والجمهور اللي ساندونا 90 دقيقه. بيان سور وين كانت اوبليجي علينا نديرو ريزولطا هنا في النهد باش ندخلوا الاز شويه الماتش تاع لاكاف باسكو ماتش ديفيسيل وين لازم تربح باش تجوز. ان شاء الله نكونوا في نهارنا ونبريباريو لهم مليح لي دو جور هادو وين تكون لا ريكيبيراسيون ان شاء الله ونديروا التاهل ان شاء الله. Déjà cette victoire nous fait du bien au moral pour vu que mercredi on a un match de Coupe d'Afrique, surtout face à une grosse équipe du NED. Et c'est pas facile, vous savez très bien que c'est pas facile de jouer ici, surtout sur un derby d'Alger. Bien sûr, comme je dis, elle fait du bien au moral, surtout que la semaine dernière on a perdu en Afrique. Donc là ça va nous rebooster, ça va nous redonner de la force et on va essayer de reproduire le même match mercredi face aux Africains. Bon après c'est trop tôt pour parler du championnat, ça fait que deux matchs, mais ça fait toujours du bien au moral. Et vous savez quand vous gagnez à la reprise il y a toujours une bonne ambiance. Donc oui, alhamdoulilah, ça fait du bien. نشكر فريق مصر حسين على المقابله اللي دارها. صح كانت مهمه صعبه بالنسبه لنا خاصه اللاعبين كانوا واجدين المقابله هذه رغم التعب من السفريه تاع المقابله تاع كاس الكاف اللي خلاتنا شويه عيانين. مي الحمد لله عرفنا كيف نجيروا المقابله خاصه ديربي وين دائما نلعبوا مع نصر حسين دائما وين يديروا لنا صعوبات. الحمد لله اليوم وين عرفنا نسيروا المقابله خاصه في الشوط الاول وين سجلنا هدف في المستوى. اللاعبين مشكور على المردود اللي راهو دارهم. ان شاء الله حنا ما يخفالكش نتمنى اللاعبين يساووا المقابله مع الانصار غادي يساووا المقابله هذه دائما افيك بالك نهار نديروا مقابله في المستوى المقابله اللي وراها دائما راح نديروا بالك ريزولتا نيجاتيف. ان شاء الله نخموا على المقابله تاع كاس الكاف بجديه ونكونوا واجدين 100% ان شاء الله. ديتاي هو كنا بالك طلب التعليمات تاع المدرب خاصه نكونوا كالم سيتو فان ديربي كيما هذا. مي الشيء الايجابي بالنسبه للاعبين هو سر النجاح تاعنا هو بالك لي ديال وين كنا شويه موتيفي عليهم وين دائما نصر حسين دائما يكون عندنا موتيفي علينا وين ربحونا في هذو لي بتي ديتاي هذو. الحمد لله اللاعبين عرفوا حقيقه كره القدم لازم تكون في لي ديال بريزون بلوس ديتيرميني وين سجلنا هدف في المستوى. وان شاء الله لو كان قاعدين نكملوا نهضروا على المقابله هذه على بالي بلا نخسروا المقابله الجايه. انا ما نتمنى نساو المقابله هذه ونخموا المقابله الجايه. هي من الجانب المعنوي هي في المستوى بالنسبه لنا. الانسان ما راه مازال 28 مقابله راهي في اللعب. دوك الانسان ما يقولش ندير البطوله ولا نلعب الادوار الاولى. حنا فريق تاع العاصمه دائما نسيروا مقابله بمقابله خاصه ما يخفاكش رانا نلعبوا 4 جبهات وراح تكون مهمه صعبه بالنسبه لنا. مي الاكسبيريونس اللي عند اللاعبين ان شاء الله راح نخرجوا بنتيجه ايجابيه هذا الموسم ان شاء الله. هذا الفوز راح يخلينا بالك نخدموا في ارتياحيه بالنسبه للاعبين خاصه التدريبات وين يكونوا في المستوى ونكونوا من الجانب الذهني وين يكونوا بيان. بالاضافه الى الجانب البدني هو اللي راح ياثر علينا. مي لا غالب سي ماتش اللي راح يتحدد المصير تاعنا سواء ماتش نيو سواء فيكتوار وحنا راح نلعبوا باش نربحوا باش نتكاليفاو في بريميو في الجروب.
والانسان باش ينسى المقابله هذه ويخمم على المقابله اللي جايه موراها ان شاء الله. هنا مال ديبيتي الماتش ديالنا وين كانوا بلو فيف علينا. واش نقول لك اون فاريكتيفي ان شاء الله هاد لا ديفات ان شاء الله في لي ماتش افينير. عندنا دو ماتش نكونسونطريو عليهم باش نعاودو نريكتيفي ولا هاد الماتش اللي جسنا كوتي. بيان سور وين المنافس عنده بزاف نيو يحضر بالك عنده الفريشير فيزيك خير منا. واش نقول لك حنا اونفا كيما يقول لك نطويو الصفحه باش نخمو لي ماتش من اليوم جايين افينير ان شاء الله باش نكونوا ان شاء الله على ود. باش نقول لك هي من ناحيه بسيكولوجيه تاثر شويه من الانسان كيما يقول لك لازم يكون فور دو كاركتير. لو كان شامبيون ما تخلصش في ماتش واحد بونسيان ديربي وين عنده طعم سبيسيال. وشنو قعدونا بليزيور ماتش ان شاء الله نعاودوا نراترابيو ان شاء الله سواء لي ريزولتا ولا روندمون ولا كما قلت. هذا ثاني مباراه في البطوله ان شاء الله. حنا ما نحبسوش هنا، مازال المقابله اللي نسويها ونخمموا المقابلات الجايه ان شاء الله. بطبيعه الحال المنافس وعنده مقابلات في رجليه ماشي كيما حنا. وين حبسنا صافي اون سيمان ما لعبناش والناس لعبت. ان شاء الله نساو له الانهزام هذا ونخمموا لي بروشان ماتش ان شاء الله. حنا ان شاء الله نروحوا لدفاع تاجنانت باش ان شاء الله نديروا مقابله كبيره وان شاء الله نعودوا بالنقاط كامل ان شاء الله. يكون المعنويات منحطه يوم الاربعاء تجعل الفريق ربما يدخلوا الشك، والشك هو سلاح خطير في كره القدم. نظن اليوم رجعت الروح الفريق، كانت عندهم الاراده، كانوا يعني الفوز مستحق يعني موش مسروق. حتى فريق اتحاد العاصمه نعرفوه بالجرينتا تاعو، كان الشباب تاعهم يعني مشاو بزاف باش يديروا نتيجه اليوم. ولكن الفريق تاعنا وقف معاهم الند من جانب الحراره لا فولونتي. تكنيكمون ني سيبيريور ونهض افيك تو لو ريسبي للناد اللي نحترموها كثير مي تكنيكمون ليكيب تاعنا لي بلي سيبيريور. هلا المهاجمين تاعنا اليوم انا وصلنا لهذا الهدف الخامس. الهدف الخامس من عند 4 مهاجمين في الفريق. إبارة سجل الهدف الثاني تاعو رغم ان الاداء تاعو لم يكن كبير في هذه الشوط الاول اللي كان فيه، ولكن المهم والاهم فزنا 1-0. الهدف سجله إبارة. C'est un match difficile, un match très tactique en première mi-temps. Et bon, on a eu l'opportunité d'ouvrir le score. Après, c'était plus facile pour nous, mais c'était dur physiquement. Et puis après, on a essayé de contrer une ou deux fois, mais c'était pas évident et je pense qu'il y a beaucoup de fatigue. C'est important quand vous êtes un peu émoussé physiquement, et puis on avait aussi envie d'effacer notre défaite. C'est important de repartir sur un tempo positif, même si venir au NAD c'est jamais facile, et donc c'est une belle performance. Mais il faut récupérer absolument. J'ai de moins en moins de joueurs, donc j'espère avoir des joueurs frais. En tout cas mentalement, comme on gagne, on récupère mieux, mais ça va être difficile, mais il faut le faire. Ça va être un match très important pour l'avenir du club. Ouais, c'est quand on a eu moins d'occasions que d'habitude parce que l'adversaire était pas facile à manœuvrer, mais on a été efficace. Le haut niveau, c'est être efficace. Ouais, ils sont extraordinaires, ils sont magnifiques. Ils nous ont donné de l'énergie et pour eux, il faut se défoncer jusqu'au bout. Voilà, on n'aura peut-être pas toujours la victoire, mais il faut tout donner sur le terrain.